بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کرنا تساں سارے بھرا خیر خیریت نال ہوسو، اللہ تہاݙا حامی و ناصر ہووے، اللہ تہاکوں سکھی صحت ݙیوے۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں ہک گزارش کریسوں، اگر تساں ساݙا چینل سبسکرائب کیتے تہاݙا شکریہ، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں پہلے سبسکرائب کرو۔ سبسکرائب کرݨ دے بعد اساں چلدے اپݨے موضوع دی طرف۔ دوستو، ہک دفعہ سلطان محمود اپݨی دربار دے وچ ایویں ٻیٹھا ہا تھیا، حکم جاری کیتے سی، کوئی ایہو جیہا شخص ہے جیڑھا میکوں خضر علیہ الصلوٰۃ والسلام دی زیارت کرواوے، ملواوے۔ سارے خاموش ٻیٹھن، ولی اللہ ٻیٹھے ہن، قطب ابدال، یعنی کہ بڑی دربار ہئی، اوندے وچ ٻہوں اچھے اچھے لوگ ٻیٹھے ہن، اللہ والے ٻیٹھے ہن، سارے خاموش تھی ڳئے۔ انہیں وچوں ہک غریب ایویں اٹھے، غریب، پھٹے پراݨے کپڑے دے وچ۔ اوں آکھے، عالی جاہ بادشاہ سلامت، میں تہاکوں زیارت کروا سڳداں، اگر تساں میݙا کیا کرو، فرمائش منو تاں۔ بادشاہ سلامت نے اونکوں، محمود نے اونکوں سݙے، توں میکوں کیویں زیارت کریسیں؟ اوں آکھے، بادشاہ سلامت، میں چلے کٹیساں، چلے کٹݨ دے بعد ولا تہاکوں کیا کریساں، اوندے بعد میں تہاکوں ملوا سڳداں، زیارت کروا سڳداں۔ اوں آکھے، چوکھا عرصہ لڳسی؟ اوں آکھے، عرصہ 6 مہینے لڳسن، میں دریا دے کنارے تے ونڄ چلے کٹیساں۔ اوں آکھے، ٹھیک ہے۔ اوں ہک شرط رکھی ہے غریب نے، تساں کیا کریسو، میݙے گھر دے اخراجات تساں پورے کریسو۔ محمود آکھے، سلطان محمود آکھے، ٹھیک ہے، تساں ونڄو، میں گھر تہاݙے دا خرچ میں پورا کریساں۔ 6 مہینے تھئے، 6 مہینے دے بعد او ولے، اوں آکھے، بادشاہ سلامت، میں معذرت چاہنداں، میݙے کجھ عمل ہن جیڑھے نا الٹ پئے ڳئن، میں جیندی وجہ کنے معذرت خواہ، میں نہیں او کر سڳیا پورا اپݨا چلہ۔ میں ذرا ناکام تھی ڳیا، میکوں مزید جیڑھا نا 6 مہینے دا وقت ݙتا ونڄے۔ بادشاہ سلامت نے اونکوں، سلطان نے اونکوں 6 مہینے ٻئے ݙے ݙتن۔ او ولا واپس ول ڳئے دریا دے کنارے دے اتے، ولا اتھے ٻیٹھے اپݨا چلہ کٹیس۔ سلطان نے اوندے گھر دا ٻئے 6 مہینے وی خرچہ برداشت کیتے۔ 6 مہینے جیڑھلے پورے تھئن، ولا اونکوں سݙے نے، پیش کیتے نے بادشاہ دی دربار دے وچ۔ اوں کنے پچھے سلطان نے، جی، کیا بݨیا؟ اوں آکھے، بادشاہ سلامت، میں ناکام تھی ڳیا، میں کنے کیا ہے، کم نہیں تھی سڳیا۔ بادشاہ سلامت تھوڑا جیہا کیا ہے، غصے چ آئن سلطان محمود۔ ہوں ولا اپݨے ہک وزیر کنے پچھے، ہیندا کیا کیتا ونڄے؟ اوں آکھے، بادشاہ سلامت، ہیں بندے نے تہاݙے نال کیا کیتے، تہاکوں جھوٹ مارے سی، تہاکوں دھوکا ݙتے سی، دغا کیتے سی، لہذا ایویں کرو، ایندا سر قلم کر ݙیو، ہینکوں مار ݙتا ونڄے۔ ہوں محفل دے وچ ہک نورانی چہرے والا ہک بزرگ ٻیٹھا تھا، ہوں آکھے، وزیر ٹھیک پیا آہدے۔ ٻئے وزیر کنے پچھے سی، توں کیا آہدیں، کوئی ایندے نال کیا کیتا ونڄے؟ اوں آکھے، بادشاہ سلامت، میں تے ایویں آہداں، ہیں تہاکوں دغا ݙتے، ہیں بادشاہ نال فراڈ کیتے، ایویں کرو، ہینکوں زخمی کر کے درک بھڄ نہ سڳے، کتیں دے اڳوں چا سٹو۔ اے تاکہ تڑپ تڑپ کے مرے، تاکہ ایکوں عبرت آوے تے ٻنہیں کوں وی پتہ لڳے کہ بادشاہ سلامت نال دھوکا نہیں کیتا ویندا۔ جیڑھا او بزرگ ٻیٹھا نورانی چہرے والا محفل دے وچ سارے لوگیں دے وچ، اوں آکھے، وزیر ٹھیک پیا آہدے۔ ولا پچھے سلطان محمود نے اپݨے پیارے نوکر ملازم کنے پچھے، ایاز کنے، ایاز توں کیا آہدیں؟ اوں آکھے، بادشاہ سلامت، اے غریب شخص ہا۔ اے کیا؟ غریب شخص ہا۔ ہیں غریب دے گھر دے وچ کیا ہے؟ خرچہ کائنا ہے، اپݨے ٻالیں کوں پال نہ سڳدا، ہیں تہوں تہاکوں کوڑ مارے، تاکہ میݙے گھر کوں کیا ہے، روزی روٹی ملدی رہسی۔ ہیں مجبوری بطور کیتے، ہیں کوں کوئی شوق کوئی نہ ہا کہ تہاکوں اے دھوکا ݙیوے ہا۔ ہیں مجبوری دے وچ کیتے۔ اگر اینکوں مجبوری نہ ہوندی، کݙی نہ کرے ہا۔ 6 مہینے پہلے، 6 مہینے ٻئے سال اوندے گھر دے وچ ٻالیں کوں راشن ملدا رہ ڳئے، ٻال اوندے خوش تھی کے کھاندے رہ ڳئن۔ اگر اوں اے کیتے تے کیڑھا کہ ایہو کیتے سی، تاں ہا تاں غریب۔ لہذا میں تہاکوں ایویں آکھساں، تساں اینکوں معاف کر ݙیو۔ سلطان محمود کوں بادشاہ سلامت دی ڳالھ، سلطان محمود کوں ایاز دی ڳالھ اچھی لڳی ہے، پسند آئی ہے۔ ولا جیڑھا بزرگ ٻیٹھا نورانی چہرے والا، ہوں وی آکھے، ایاز دی ڳالھ ٹھیک ہے۔ بادشاہ سلامت نے نورانی چہرے والے کوں سݙے، آکھسی، تساں میݙے پہلے وزیر دے اتے آکھے ٹھیک ہے، ݙوجھے دے اتے آکھے وے ٹھیک ہے، ایاز دے اتے آکھے وے ٹھیک ہے۔ ہیندی میکوں تساں ذرا منطق تاں سمجھاؤ، تساݙے آکھݨ دا مقصد کیا؟ اوں آکھے، بادشاہ سلامت، جیڑھا پہلا وزیر ہے، اوں آکھیا، اینکوں کیا کرو؟ ٹکڑے ٹکڑے کر ݙیو۔ ہیندا پیو قصائی ہا۔ صاف ظاہر ہے قصائیں کنے کیہدی امید تھیندی ہے، اوہی تاں کاپا ٹوکا کریندن۔ ہیں واسطے ہوں تہاکوں کیا آکھیں، اینکوں ٹوک کریں کہ کیا کرو، ٹکڑے ٹکڑے کر ݙیو۔ میں اوندی ڳالھ کوں ٹھیک آکھیم۔ اوں آکھیا ݙوجھا وزیر؟ اوں آکھیا ݙوجھا وزیر ہے، جیندا پیو ہا، بادشاہ دا کتے نہلیندا ہا۔ بادشاہ شکار کھیݙیا، شکار مرویندے ہن۔ ہݨ ہوندی عادت ہوں آلی کار ہوسی، صاف ظاہر ہے توں جو ایہو جیہا کیا کیتی کھڑیں۔ نوکر وزیر بݨائی کھڑیں، صاف ظاہر ہے تیکوں اوہو جیہا مشورے ݙیسن۔ اوں آکھیا ایاز دا مشورہ، ایاز دی ڳالھ۔ اوں آکھیا بادشاہ سلامت، ایاز ہک سید زادہ ہے۔ سید زادہ رحم دل ہوندے۔ سید کیا کیتا، کربلا دے وچ اپݨے خاندان کوں شہید کروا ݙتے، لیکن بدلہ تے انتقام دی ڳالھ نہ کیتی ہاسی۔ سید کنے ایہو ہی تساں توقع کر سڳدو، اچھائی دی توقع کر سڳدو۔ سلطان محمود نے ایاز دی طرف ݙٹھے، اوں آکھے، ایاز تیں میکوں ݙسا کائنی، توں میں سید ہیں۔ اوں آکھے، بادشاہ سلامت، میں اپݨے آپ کوں ظاہر نہ کرݨ چاہندا ہامی۔ میں اپݨے آپ کوں ظاہر نہ کرݨ چاہندا ہامی۔ تے پچھوں آکھے، ایاز خاں ساکوں اے تے ݙسا، اے بزرگ کون ہے؟ اوں آکھے، بادشاہ سلامت، اللہ میکوں بھلاوے نہ، میکوں حضرت خضر علیہ الصلوٰۃ والسلام ایہے ہی لڳدن۔ دوستو، جیڑھے ویلے کیا ہوسن، وزیر اچھے ہوسن، مطلب پرستی نہ ہوسن، ٹھیک ہے نا، مخلص وزیر ہوسن تے ایہو جیہے فیصلے تھیسن، اللہ دی مدد وی ہوسی، نصرت وی ہوسی۔ اگر وزیر ایہو جیہا نہ ہوندا، ایاز ایہو جیہا چنڳا نہ ہوندا، جیکر وزیر سلطان اپݨے ہݨے ݙو وزیریں دی ڳالھ منیندا جیڑھے ظالم ہن، جابر ہن، تاں لوک کیا تھئے، او غریب کوں کیا کر تے ونڄا، قتل کر تے ونڄا، ہوندے ٻال یتیم تھی ونڄن ہا۔ دوستو، اڄ ساݙے ملک دے وچ وی ایویں حالات ہن۔ اڄ کل جیڑھے ساݙے وزیر ہن، ٻہوں جابر ہن، ظالم ہن، ظلم ٻیٹھے کریندن، غریب دا احساس کوئی نہیں۔ امید کریندوں اللہ تبارک و تعالیٰ ساݙے تے کوئی ایہو جیہا حکمران مسلط کریسی، جیڑھا رحم دل ہوسی۔ پہلے تاں ساکوں خود کوں ٹھیک کرݨا چاہیدے کہ اساں ہیں قابل ہیں، اساں کیا رحم دے قابل ہیں، اساں رحم کریندوں؟ اپݨی جان دے اتے پہلی ڳالھ تے اساں خود رحم نسے کریندے، ٻئے ساݙے تے کیا رحم کریسن؟ امید کرینداں اللہ تبارک و تعالیٰ ساکوں ہدایت عطا فرماوے، ساکوں سوچݨ، سمجھݨ اور صحیح راستے تے چلݨ دی توفیق عطا فرماوے، حق سچ ڳالھ کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔